ما نسلكويتي كذاكي شو تبغيض الدنيا تا ونيك دي باساجي سور تير. لو بلوز امبورطون ذوين اي خدمة وهذا يروح هاد يجي سميس قرناك الدنيا تاكي لا في اون جينيرال الى دو بورت تسعى لونطري تسعى لا سورتي. Il y a des gens qui marquent leur passage sur cette terre. Il y a ceux qui passent inaperçus. إلا نوقادي دي تجانسي في شماثين أسندي قمني البدا خاطر ما تخدم ضيني الهان فو با فوار بور فو با فوار بور ماثيلي تزريض بالعقلك وقبريد نصواب رقيقة حنينوض تحملض مدن وتطلع مضارع وتتصوض ضارع الغاشي وتخدم ضارع اللي بطل هذيك مذانان ذوينا كانت الصح باسكو لا كونكلوزيون juste entre parenthèses Mad Dema les derniers temps il avait vécu l'Ounas Matoub. C'est pas donné à tout le monde d'accepter, c'est pas donné à tout le monde. Il faut être un homme courageux et déterminé بشكل أترزطي بوري قرزال والناس. Par la suite مقولة ذا زمول إترنال أشحال ليك سيان نوكل بور لو ديتروير أما كيخدم منين كاين ميشانستي غراتويت لا جالوزي. Je l'ai toujours dit, le cancer qui tue, il vient de l'intérieur. فما كاع derrière chaque mort d'un Kabyle, il y a un Kabyle. Vous pouvez être sûr, vous pouvez me croire et vous pouvez aussi jeter un coup d'œil sur l'histoire. أتزرب نسير كنت كوا سي وين اللي كاينين بوضع ان ستاد واش في دي بونز اناليز سور سو بلان. لا كابيلي نا با دانمي اكستيريور الا دي زينمي انترن الزدخل والله ما تعداد الا قدر كان يعدين هذا ثور الديفو دان كابيل. الوغ يورا جامي maintenant dans un stade où je vais être vraiment négatif. Il y aura jamais l'union de la Kabylie, jamais de la vie. ذينو دنتسيليرا parce qu'قبيلي الله غالب يكره يمس سي tout à fait normal. ما يوفى مكرا يعيش افارور نجمس مثل الكتس ما كيخدم مسا سروال صافا ما يلا ولاش او ماك دي باري افريد وكيلا مواندر دي شوزي كزمرا كيخدم ماك دي باري افريد مثل يض كوين لهان يلا طيف وزري غير ويغ تيدان وزرا نسيغ دكاتيتا ياكي يوكناني لي اكا الا قد سنولفون فلاك الا قد نين العجب فلاك الا كتيك واليت مثلا l'art des fois c'est bien de vider son cœur parce que des fois on cache des choses قرغاس هات بالك ولا قراتي ديني هذا والنبنى في الاسم. Mais il y a des gens qui me reprochent en fin 2019 quand j'ai commencé à m'attaquer à l'UMAC سميت وجرها اسمي بغانا دينا en plein Paris pour éviter la catastrophe sur le sol français. Mais je vais vous raconter des choses aujourd'hui. Mais j'ai réfléchi à deux fois. Le pays d'accueil, je dois le respecter, tout simplement. C'est guide politique, c'est tout à fait normal. Le coin nous en regarde, on regarde le coin chetné. Il y a certains gens, oh non, t'as été loin. Actuellement, ils utilisent mes propos. والله كلك بيرسون لانك غريد النيض اون تروبروش ميد النيض الموفمون اربراب الساكي فين تقارني ثاني عيناني او موان كيني جي توجور دي دير براب سي دو تيروريزم بسيكولوجيكي مورال je finis ma phrase نثني دير براب tout court parce que ça a beaucoup de signification ما دينا وين دير براب il faut définir effectivement c'est ce qui se passe actuellement. كان داينا التواليب الحمد لله je suis pas contre au contraire اسمي اللي وحدي ثورة d'ailleurs je fais moins de live qu'avant. Pour moi le combat est terminé. Pour moi le combat
contre le MAC, il a fini le 7 septembre après les élections présidentielles. Le comportement de la Kabylie algérienne, la Kabylie, il a donné une démonstration de taille. Et la dernière, la cerise sur le gâteau, c'est la marche du 20 avril. Et logiquement, si j'étais à leur place, je vais disparaître. Je vais disparaître. Définitivement. Je vais dissoudre le mouvement juste le lendemain, lundi. Après dimanche, le mouvement n'existe plus. Et là, Madardinin, ou c'est de lâcher ce gouma vala. Avec ça, de l'indépendance. Comme je l'ai dit le dernier live Gadden, زرم لا قاروتير دو تيزي وزور لي زور دو بوات ما تفعلهاش تي الخدمة ساعة أكثر جوست لا قاروتير دو تيزي وزور ساعة أكثر بين ساعة نوثني ديموش لا honte. Mais je félicite encore une fois de tout cœur la Kabylie et sa sagesse. تزرع à qui qu'ils ont affaire يرفعني دينا الدرابو يرفد الجدود نسن pendant la guerre d'Algérie أثناء عاود نسنثني في لا مارشاكي sans compter d'autres drapeaux تقرار اسمه نونسي جامع dans صوتي اللايف يقيم دينا واخا دابا يا مزيان قيم دينا ترفريت أكيد نتورا نكوني ذي قبيليين نتشنغ في قبيليت نحمل ثا قبيليت خاف لما دونيت ما تاقي تا قبيليت ما تاقي تا قبيليت et sans compter les dérives, les dérapages de s'attaquer aux chanteurs s'attaquer مين كيني كزمراون مين كيني شو عاون نضحكو واسع ما قيم عن كاكودي يمانيون باسكو كيني ذا مذاني كهضرنا طاس يمانيس أين هضر يماني وتهضر غير هوايات tous les soirs ساعة دايغ يماني ودير تريبونال باش هاد ولي غندا شرا غندا غلظة هذا ريكتيفيغ ليرور سي سا لو بلوز امبورطون ابار اون بيرسون كسان ان سيرفو فريمون ستاغني ور نتخمم راه غي تيكا داكي لا جورني كنت بغوت تسعدات الا قد تفيريفي بار لا سويت عندها تغلط تمديت ما لا ميشونستي غراتويت او ذا الرقمات وين ماشي تفلحتي وتفلحت نسن اثني عين ربي ذي الشغل نسن. Là, je vais vous raconter